السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ کہاݨی جناب موسم دی ہے۔ موسم اڄ کل بڑا سخت ہے اسلام آباد دے وچ، پورے ملک آلی کار شدید حبس دا موسم ہے، شدید ترین گرمی۔ آہدن ڈیرہ غازی خان وچ وی کل ایں موسم دی سب توں وݙی گرمی، زیادہ گرمی ہے۔ تے اتھاں وی ایویں حال حساب ہی ہے کہ اکرس ہے، ہاں ہسدے۔ ایویں ذرا ہک اگر بغیر پکھے دے بندہ ٻاہوے یا اے سی دے بغیر ٻاہوے، تے حساب کتاب جیڑھا نا بڑا خوفناک تھی ویندے۔ محکمہ موسمیات نے کل توں جناب بارشیں دی پیش گوئی کیتی ہے۔ ہک نواں آہدن فعال موسمی نظام جیڑھا ہے کل توں ملک دے وچ داخل تھیندا پئے۔ آزاد کشمیر، بالائی خیبر پختونخوا تے شمال مشرقی پنجاب دے وچ بارش متوقع ہے۔ کل توں دریائے سندھ دے جیڑھے بالائی علاقے ہن، کیچمنٹ جیڑھا ایریا سݙویندے اکھیندے، اتھاں وی شدید بارشاں تھیسن، جیندے نتیجے دے وچ دریائے سندھ دے وچ پاݨی دی سطح بلند تھیوݨ دی امید کیتی ویندی پئی ہے تے پہاڑی علاقے دے وچ سیلابی ریلے وی متوقع ہن۔ ایں ڳالھوں محکمہ موسمیات نے خبردار کیتے کہ جناب خیال کرائے، موسم بڑا سخت تھیندا پئے۔ سارے ہمسایہ ملک بھارت دے وچ شدید بارشاں تھیندیاں پئن۔ بمبئی دے وچ آہدن ہر شے ٻُر ڳئی ہے۔ اڄ سوشل میڈیا تے ہک کلپ آ، معروف اداکار امیتابھ بچن دا گھر وی پاݨی وچ ٻُݙیا پیا۔ باقی وی اتھاں تمام جیڑھے علاقے ہن، او شدید موسمی اثرات دے وچ ہن۔ اے سامݨے اڄ اتھاں وی لڳدے پاݨی کہیں نہیں چھڑکایا، کم تھیندا پیا۔ جتھاں اتھاں وی شدید دھوڑ دھذک ہے، بارش تھیندی ہے تاں پاݨی ٻہہ ویندے۔ اے پارک روڈ انڈر پاس دا کم جاری و ساری ہے۔ پہلے اے کم 45 ݙینہہ اچ مکمل تھیوݨا ہا، فروری دے اینڈ اچ، مارچ اچ شروع تھیا ہے کم، لیکن اے کم حالی تک جیڑھا ہے بݨ ویندا رہے، لڳدا ایویں ہے۔ ہݨ آکھیا ویندا پیا کہ شاید 30 جولائی تک کم مکمل تھی ویسی، لیکن لڳدا نہیں کہ 30 جولائی تک وی اے کم مکمل تھیوے۔ کم اڳوں تے ویسی، تھی سڳدے اگست دے آخر وچ مکمل تھیوے یا ول اڳوں ستمبر وچ ونڄ کے کمپلیٹ تھیوے۔ اے ہے موسم دی صورتحال ہے۔ ایں توں علاوہ جناب، اڄ کل پاکستان دے سوشل میڈیا دے وچ کیس جیڑھا ہے، او بڑا زیر بحث ہے۔ کل ہک افسوسناک واقعہ اسلام آباد وچ وی پیش آئے۔ ہک گروپ کیپٹن ہن پاکستان ایئر فورس دے، او شاہین چوک دے ہک واقعے دے وچ قتل تھی ڳئے، انہاں کوں گولی لڳی ہے۔ تھیا ایویں کہ ہک بدبخت نوجوان اپݨی ہک کولیگ کوں گھن کے ویندا پیا موٹر سائیکل تے زبردستی، تے اتھائیں توں تکرار تھئی ہے۔ رستے اچ گروپ کیپٹن صاحب ݙٹھے تے رک ڳئے تے انہاں نے ماجرا پچھے، وقوعہ پچھے۔ ایں دوران نوجوان طیش اچ آ کے گولی مار ݙتی ہے۔ ایبٹ آباد دے رہݨ والا جوان جیڑھا ہے، ہݨ اسلام آباد پولیس دے حراست دے وچ ہے۔ ہک معصوم انسان ایں واقعے دے وچ اپݨی جان دی بازی ہر ڳئے۔ اللہ رحم کرے، اے صورتحال حوال ہے اسلام آباد دے وچ۔ تے باقی صورتحال تہاݙے سامݨے ہے۔ اے ہے جناب اسلام آباد دے وچ حال احوال۔ باقی سوشل میڈیا دا جیڑھا شور ہے، او لاہور دے ہک واقعے دا شور ہے، جتھاں ݙو غیر ملکی خواتین دے خلاف زیادتی اغوا دا مقدمہ ہا۔ پاکستان دے ڈپٹی وزیر اعظم یعنی نائب وزیر اعظم اسحاق ڈار دے ہک عزیز دا ہتھ آ۔ اسلام آباد، لاہور پولیس نے کل ہک پریس کانفرنس وی کیتی ہے تے اوں پریس کانفرنس وچ انہاں نے ݙسیے صورتحال کہ ملزمان پکڑے ڳئے، اٹھ لوگ ہن جیڑھا ایں مبینہ اغوا دے معاملے دے وچ ملوث ہن تے انہاں کوں گرفتار کر گھدا ڳئے۔ او جیڑھا خواتین ہن، واپس اپݨے ملک روانہ تھی ڳئے۔ اے جناب خیر خبراں ہن۔ اوں معاملے دے اتے کل ہک پریس کانفرنس دے وچ صورتحال وڳڑی ہئی۔ لاہور دے کرائم رپورٹرز تے جناب پولیس افسراں دے درمیان جیڑھا ہے ہک بحث مباحثہ وی تھیا ہا۔ کوئی رپورٹراں نے اپݨی عدل کاوڑ کڈھی ہے کہ رپورٹر اے آہدے ٻیٹھے ہن کہ جناب پولیس جیڑھی ہے او ہݨ ترسی ہے، ساکوں انہاں نے سݙے، وگرنہ 2 سال توں پولیس دے افسران جیڑھے ہن نہ ساݙے فون چیندے ہن تے نہ ساݙے کہیں سوال دا جواب ݙیندے ہن۔ کل ہک موقع ہا سوالات دے جواب دا، تے سوال جواب تاں کیا تھیوݨے ہن، شور شرابہ تے رابا مچ ڳئے۔ اوں رابے دے وچ جیڑھا اہم کیس ہا، اوں کیس they اتے پوری دنیا دی نظر ہئی، پوری دنیا دے وچ عالمی میڈیا تے وی اوں کیس دی گونج ہے، مزید ہوسی۔ اوں حوالے نال جیڑھے سوالات کیتے ونڄݨے چاہیدے ہن، او سوالات نہیں تھی سڳے بدقسمتی نال۔ تے پریس کانفرنس چھوڑ کے لڳے ڳئے لاہور پولیس دے ڈی I جی۔ اے ہے جناب صورتحال احوال۔ ہݨ بحث مباحثہ جاری ہے سوشل میڈیا تے۔ کجھ لوگ پولیس کوں مورد الزام ٹھہریندے پئن، کجھ صحافیاں دے بارے چ الیندے پئن، کجھ اے آہدے پئن کہ سوال چاتے ویندے پئن، جائز سوال ہے کہ او جیڑھا کیس ہے جیندی وجہ توں پاکستان دا ہک حکمران خاندان ان کوئسچن ہے، اوں کیس they اتے میڈیا کوں ذمہ داری دا مظاہرہ کرݨا چاہیدا، صحافی کوں ذمہ داری دا مظاہرہ کرݨا چاہیدا، سوالات تھیوݨے چاہیدے ہن۔ بجائے ایندے سوالات تھیوے نہ، ڳالھ تھیوے ہا۔ ایں موقع کوں صحافیاں دی طرفوں ضائع کیتا ڳئے۔ اے ہے جناب صورتحال احوال، باقی خیر خبراں ساڳی ہن، کٹھے ہیں۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔